جيڪب آباد کان خبر شامل ڪيون پيا بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق ضلع جيڪب آباد ڳوٺ چنيسر خان رند لڳي درگاهه ستي بي بي تي هر سال جيان هن سال به ساليانو جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي خوشي جي موقعي تي هڪ عاليشان پروگرام منعقد ڪيو ويو. ساليانو پروگرام شاهه لطيف ڀٽائي ميلاد ڪاميٽي جيڪب آباد طرفان منعقد ڪيو ويو، جنهن ۾ درگاهه شاهه عبداللطيف رحمة الله عليه جي لطيفي فقيرن شرڪت ڪئي، جنهن ۾ شامل سيد شوڪت علي شاهه فقير وريام فقير منٺار فقير قمبر جنهن لطيفي لات ۾ وائي پيش ڪئي. جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو پروگرام سومر خان رند ۽ بلاول خان رند وارن جي طرفان ڪيو ويو. جنهن ۾ مهمان خاص بار ايسوسيئيشن صدر advocate Muzaffar Ali Rind, Ahmed Ali, national Awami party اڳواڻ دلمراد لاشاري ۽ شهر جا ٻيا معززين ڀرپور انداز ۾ شرڪت ڪئي. آيل مهمانن ۽ شهر واسين لاء پروگرام ۾ لنگر ۽ نياز جو بندوبست پڻ ڪيو ويو. اڳواڻن نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي خوشي جي ڏهاڙي تي مستونگ سائين جي پرزور مذمت ڪئي ۽ دهشتگردن کي في الفور گرفتار ڪرڻ جو مطالبو ڪيو. لاء رکان اچين جي هيڪار مون ساريندي سپرين اچين جي هيڪار مون ساريندي سپرين پيرين ڌريان پنبڻيون هنڌ وڇايان وار ساجن سڀ ڄمار ٻولي کي گذاريان جيئن ته ڪافي سالن کان وٺي لطيف سائين جي اڱڻ جا اسان راڳائي فقير.